جی ناظرین تے آگے چال کے آپ کو دکھائیں گے جی پھر ایک رسم چادر آئیے چلتے ہیں جی دیکھتے ہیں السلام علیکم ناظرین تے اسی پہنچے ہیں جی دربار تے تے ناظرین چادر ایک چڑی جناب تے نکل پوچھنے ہیں جناب لی چادر کس پوچھی ہے چاڑی نے اور ایدی وجہ کی ہے جی موتی اے سر جی ساڈا میلا دربار پیر کالا شاہید جی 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 چپ شراب والا جی جاور دے نال لگدا جی تے ساڈا بابا جی بزرگ ہیں جی ساڈا قبرستان وی اے ساڈے وڈیر وی آندے نے دی خوشی دوار سال جناب چراغ ہوندے ہیں جی دیوا چڑھدا چادر چڑھی خوشی منیندے ہیں جی تے دس صدقے سے بالکل خوشحال ہیں جی اور کبڈی وی ہوندی اے ڈولے وی ہوندے کھیڈے وچ رنگ رنگ پروگرام ہر سال برقرار ہے ٹھیک ہے ان سارا پیر کالے شاہید رونق اسی بڑائی رکھ سکے ساری رونق بڑائی رہندا ہے جی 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 شاہید تے جڑے ویکھن والے جناب دعا کرے انہاں دے اگے چلا پا اور چینل سبسکرائب کرے اور لائک کرے تے انشاءاللہ رونق بڑی رہے سن ہر سال بازار ہے جناب بازار تو بعد جناب پھر اسی جا کے تانوں چادر بھی کھینے ہیں جناب محترم تے راسو ساڈے نال جڑے راسو انشاءاللہ تعالی تن مزہ اسی آو جی چلی
ਆਓ ਨਜ਼ਰੀਨ ਚਲਦੇ ਹਾਂ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਵਿਜ਼ਿਟ ਕਰਵਾਉਂਦੇ ਹਾਂ ਜਨਾਬ ਤੁਹਾਨੂੰ ਕਿ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਾਜ਼ਾਰ ਲੱਗੇ ਹੋਏ ਹਨ ਮੇਲੇ ਦੇ ਉੱਤੇ ਮਿਠਿਆਈ ਵਾਲੀ ਦੁਕਾਨਾਂ ਜਨਾਬ ਨਾਲ ਨਾਲ ਖਿਡਾਉਣਿਆਂ ਦੀਆਂ ਵੀ ਹਨ ਫੋਟੋ ਸ਼ਾਪ ਵੀ ਹਨ ਜਨਾਬ ਮੋਹਤਰਮ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਜਨਾਬ ਵਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਸਣ ਜਨਾਬ ਫੋਟੋ ਸ਼ਾਪ ਦੇ ਨਾਲ ਜੋਲਾ ਵੀ ਹੈ ਅਤੇ ਅਗਰ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਹੋਵੇ ਤਾਂ ਜਨਾਬ ਮੋਹਤਰਮ ਜ਼ਰੂਰ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਲਾਈਕ ਕਰਿਆ ਸੋ ਅਤੇ ਜਨਾਬ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਲੈ ਕੇ ਹਾਜ਼ਰ ਸਾਂ ਤਬ